بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان الدرس السادس والأربعون. يقول المؤلف رحمه الله تعالى: وليلة القدر في العشر الأواخر من رمضان، لقول النبي صلى الله عليه وسلم: تحروا ليلة القدر في العشر الأواخر من رمضان، متفق عليه. ليلة القدر برمضان ور يمتكست مهونان أيتنال لمن رمضان قرآن يوردبت ورسله هنا بقرآن سلة رقاقته. ليلة القدر قرآن يوردبات ليلة سلوهنة برمضان مهونان أيتنال إلى قيام الساعة يمتكتلم قدائنش مالتنا. نقرقل برمضان ورنش سنل وليلة القدر في العشر الأواخر عصرته مترشا وتلي من رمضان عصرته مترشا وتو أنا تلينو يمتونون. لمن لقول النبي صلى الله عليه وسلم: يا الله سبحانه وتعالى ملكتنيان بلوان النار تحروا فلقوا بلوان. تحروا أي اطلبوا أي اقصدوا فلقوا مرتوا أفلالقوا ليلة القدر أفلالقوا بلوان النار ملكتنيان عليه الصلاة والسلام في العشر الأواخر مترشواتو أسروتو قناتوتو من رمضان كرمضان مترشواتو أسروتو قناتوتو ليلة القدر فلقوا سلام ملكتنيان عليه الصلاة والسلام، متفق عليه بخارنا مسلم يزقبوا الحديث. وهي في الأوتار أقرب من الأشفاع. وهي ليلة القدر في الأوتار نتألا بهنو قطروت وسلا رمضان مترشواتو أسروتو لاي نتألا بهنو توست نتألا بهنو قطروت وست أقربوا أجيب الأم قرب يهونة نج الناس لا يمتكسس مولا من الأشفاع عندك هونت قناتوت مالتنا. لمثالي رمضان مترشواتو أسروتو لاي تحروا فلقوات بنني باسروتو قناتوت وست نو متكسسو باسروتو لريتوت وست نو يمتكسسو بلو ملكتنيو عليه الصلاة والسلام تناقروا أنني أسروتو لريتوت وست نتلا يهونو አሉ። ለምሳሌ 21ኛው ነጠላ ነው የሚባለው፣ 23ኛው ነጠላ ነው ሌሊቱ ማለት ነው፣ 25ኛው ሌሊት ነጠላ ነው፣ 27ኛው ሌሊት ነጠላ ነው፣ 29ኛው ሌሊት ነጠላ ነው። አልአሽፋዕ የሚባለው ደግሞ ጥንድ የሚባሉት 22ኛው ሌሊት፣ 24ኛው ሌሊት፣ 26ኛው ሌሊት፣ 28ኛው ሌሊት ማለት ነው። ስለዚህ መልእክተኛው عليه الصلاه والسلام تحروا ليله القدر في العشر الاواخر من رمضان سيلو نعم. وهي في الأوتار نتلا هونوت لليتوش لاي أقربوا جوات أم قرب يهونة نتشين زلاي متكسسوا مالتنا من الأشفاع عندك هونوت لليتوش أنصار مالتنا عندك هونوت لليتوش أنصار نتلا هونوت لليتوش لاي متكسسوا جوات أم يكربنوا لقول النبي صلى الله عليه وسلم: يا الله ملكتنا بلوالنا تحروا ليلة القدر أفلالقوات فلقوات في الوتري بلوال نتلا هونوت لليتوش نتلا بلو أسكمتو مال ويتر بلو أسكمتو مال من العشر الأواخر مترشاك هونوت لليتوشو مترشاك هونوت كاسروتشو لليتوش ويتر هونو لا يفلقوا سلام الملك عليه الصلاة والسلام من رمضان ويتر هونوت نتلا هونوت لليتوش لا يفلقوا عندنا وليت 23ኛው ሌሊት 25ኛው ሌሊት 27ኛው ሌሊትና 29ኛው ሌሊት ማለት ነው። رواه البخاري إمام البخاري يزجوت ማለት ነው። نعم ለዚህ ነው መልእክተኛው عليه الصلاة والسلام እነኚህን 10 ቀናቶችን በአጠቃላይ መስጂድ ውስጥ ኢዕቲካፍ በመቀመጥ ያሳልፏቸው የነበረው ማለት ነው። መስጂድ ሲቀመጡ ከተለያየ ነገር نعم ራሳቸውን ገለልተኛ ያደርጋሉ፣ በኢባዳ ያሳልፏቸዋል፣ ሌሊቱን ኢባዳ እየሰሩ ያሳልፋሉ ማለት ነው።
نتلا هو ولا تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر هنا تقولوا يتقدم إلا ملك نتلا هونوت أسروتو مترشواتو أسروتو لي نتلا وتو لي تكتستالج ما نيو نتلا لا ينو يمين نجار إلا ملك ግን አቅረብ ቀረብ ያለ ተብሎ የሚታሰባሉ ወደፊት እናያለን እዚህ ጋር ባለፈው ደርሳችን ላይ የተነሳ ጥያቄ አለ ሙዕተኪፍ የሆነ ሰው እንዳስታወስኩት ልመልስ ብዬ ነው ሙዕተኪፍ የሆነ ሰው ከመስጂድ ቢወጣ لغير حاجه ያለ ሐጃ ምንም አይነት ነገር ሳይኖርበት ከመስጂድ ቢወጣ فقد قطع السنه ሱናን አቋርጧል ነው ምንለው ያለ ምንም ሐጃ ዝም ብሎ ከወጣ ይበላሻልና ሱናን አቋርጧል ነው ምንለው اذا كان نذرا اعتكافه نذر كهونه ግን فإن كان ناذرا تسلو كهونه فقد فعل محرما حرام ነገር ፈጽሟል እንላለን اعتكاف ሲቀመጥ በስለት መልክ ከሆነ ያለ ምንም ضرورة ማንም አስገዳጅ የሆነ ጉዳይ ሳይኖርበት ከወጣ حرام ነገር ሰርቷል ሙዕተኪፉ በስለት መልክ ከሆነ የተቀመጠው ማለት ነው اعتكاف ሊቀመጥ ተስሎ ከሆነ ማለት ነው ነገር ግን ዝም ብሎ ሱናውን ሒዋለ ማድረግ ከሆነ ያለ ምንም አግባብ ጉዳይ ዝም ብሎ ከወጣ አስፈላጊ የሆነ ጉዳይ ሳይኖር ዝም ብሎ ከወጣ ሱናን አቋረጠ ነው የምንለው نعم ስለዚህ فلا يأثم الإنسان بقطعها اعتكاف ነይቶ ገብቶ ዝም ብሎ ቢተው አንድ ሰው بغير حاجة ማለት ነው ያለ ምንም ጉዳይ ዝም ብሎ ከወጣ ከመስጂድ ከወጣ نعم ወንጀለኛ አይሆንም ሱናን ትቷል ሱናውን አቋረጠው ነው የምንለው ነው ምክንያቱም ያለ ضرر ከሆነ نعم ይበላሻልና ማለት ነው ሱናውን ሱና ተወለው የምንለው እንጂ መቀጫ ነገር የሚከተለው ነገር የለም ነው መቀጫ የሚከተለው ነገር የለም ነው እዙ ጋር ታይነት ያለው የሆነ اعتكاف ጋር ማለት ነው ከቀረቡ ጥያቄዎች መካከል አቀል ወቅት ለኢዕቲካፍ የተወሰነ የተቀመጠ ዝቅተኛ ጊዜ አለ ወይ የሚል ጥያቄም ተነስቷል ለኢዕቲካፍ የተወሰነ የተቀመጠለት አለ ወይ የጊዜ ገደብ ማለት ነው ኢዕቲካፍን በተመለከተ የተቀመጠለት ነገር አለ ወይ አቀል ወቅት ለኢዕቲካፍ የተወሰነ የተቀመጠ ወቅት አለ ወይ ለሚለው እንደሚታወቀው መስሙ በሸሪዓችን የተቀመጠው አስሮቹ የረመዳን የመጨረሻዎቹ አስሮቹ ቀናቶች ናቸው ከአስሮቹ ውጪ ግን አንድ ቀንና ሌሊት በቂ ሊሆን ይችላል ይላል ሱናው العشر كلها አስሮቹ በአጠቃላይ ማለት ነው አስሮቹ በአጠቃላይ ማለት ነው ነገር ግን አንድ ሰው نعم اعتكاف ዝም ብሎ ሊቀመጥ ነይቶ መስጂድ ቢገባ ይሄ جائز ነው እንላለን ይላሉ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى በዚህ መልስ ሲመልሱ ማለት ነው حتى ከረመዳን ውጭ ማለት ነው አንድ ቀን ሙሉ ቀን እስከ ሌሊቱ ማለት ነው ነገር ግን እዚህ ላይ ዑለማዎች የሚያነሱት ነገር አለ ተቀባይነት የሌለው ይላሉ አንድ ሰው ዝም ብሎ መስጂድ በገባ ቁጥር ኢዕቲካፍን ይነይት ለዙር ሶላትም ሲገባ ኢዕቲካፍን ይነይት ለአስሩም ሲገባ ኢዕቲካፍን ይነይት ለኢሻም ለመግሪብ ለፈጅር ለሙሐደራም ከገባ ቁርአን ለመቅራት እስላማዊ ትምህርትም ለመማር ቢገባ ኢዕቲካፍ ይነይት የሚሉ አሉ ይሄ ተቀባይነት የሌለው አባባል ማለት ይሄ መሽሩዕ አይደለም نعم ምክንያቱም ኢዕቲካፍ የሚባለው ነገር ሸርዕና ሱና ነው ሸርዕ ነው ሸሪዓችን የደነገገው ዒባዳ ነው ሱና ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም ከሰሃቦቻቸው ጋር كانوا يأتون إلى المساجد መስጂዶች ይገቡ ነበር ولم يرشد أحد منهم إلى أن ينوي الاعتكاف መስጂድ በምትገቡ ቁጥር በማንኛውም ከረመዳን ውጭ ማለት ነው ለማንኛውም ዒባዳ መስጂድ በምትገቡ ወቅት اعتكاف النيت بلو ملكتنا عليه الصلاة والسلام على راتهم منا بتلي جمعة كان بتملكته
نعم مبكرا في الساعة الأولى من يوم الجمعة يمتال مجمرة وساعات لا يمكن صحابيا كمجمرة وساعات جمروا جمعة وقته قبطوس كم يستقردرس نيت بلو ملكنا عليه الصلاة والسلام نيت بلو آلال ملكنا عليه الصلاة والسلام رجم بذي مسجلوس قلت ولا سالفوا نبرا بمتوت ليلة عبادة ليلة عبادة ستمتو اعتكاف نيت بلو ملكنا عليه الصلاة والسلام فتمو التناقروا منا إيه مدرج يلبتم إننا عبادة بتملكتها نعم زنب لنبرافاتين مناقر عن نكلمه اعتكاف نعم برمضان متسرشواتو أسروتو قناتو سلاي مشروعنا ومسنون نبي محمد عليه الصلاة والسلام يادرقوت صحابة يادرقوت ينبرنا أي نعم سنة لمونو عند انقوا يحساب لينت يلم بلو إمام محمد اللي تناقروا أيتنا نقدم عندكو وده مسجد ممطاطو كرمضان وجه مالته بنية الاعتكاف اعتكاف النيتو وده مسجد ممطاطو فهذا جائز يتشلال ليلا شيخ يتشلال ولكننا لا نطلب من الناس لكن سوتشن أدرقوا بلن لسوتش قفت عنا درقمال اللو عمر رضي الله عنه نبي محمد عليه الصلاة والسلام من أيقاته بجاني يجزي سدس تسيا لو عندك مسجد الحرم اعتكاف لك أمت فلو طيقاتشو أو اعتكافين تفسام يدرك بلو ملكتم يو عمر يناقروا باين ورنورو نعم كرمضان وج مدرج اللبت بلن نوصل نبراي لنا الشيخ ابن عثيمين رحمه الله تعالى ولولا حديث عمر لقلت إنه من غير الجائز أي فكر كرمضان وج النبرا حتى مسجد في جبان نجس وتقول لا اعتكاف بتشا في جبان مالتهم لا عبارة سهون لا اعتكاف بتشا كما كودوا جمروا لما نجس في جبان مالتهم لمن لأن هذه العبادة ما فعلها الرسول إلا في رمضان إن اعتكاف يبان نقر ملك عليه الصلاة والسلام برمضان بتشا يادرقوا فينا عبادة سلونا طلبا لليلة القدر ليلة القدر لما فلق سلو برمضان بتشا يادرقوا سلونا مالتهم شوال لاي يتقمطوا قضاء ياوتبت الجي نعم راسل يتلا إلى ولكن حديث عمر يدل على جوازها حتى في غير رمضان كرمضان اعتكاف عند المكان يا عمر حديث يا ملاك هذا سلذك وده مسجد سيمة مجمرونه وده مسجد سيجابا مجمرونه اعتكاف النيتو مكتو مسجد مكمتو هاي راسات يفكد هذا نقدر قل أن يأتي للمسجد المسجد مثلا لا للاعتكاف نجي فايدا مكة نقدر المسجد كقبوالا ينو اعتكاف المنية لأنه جاء ليصلي مثلا صلاة الفجر متى أو ليطلب العلم ويم الإسلام أو الكتل لمرمى إذا كمت أبوها أصول ما سالفهم جزية باعتكاف نيت ما سالفهم فهذا ليس بمشروع قطعا من ما نتمرج إلا أمة ونحن في شك من كونها بدعة إيه درجت بدعة بمه الله راسو طرت أري إلى مشي بدعة نول منه أن يراس طربت اللوني نبي محمد عليه الصلاة والسلام من الصحابة بزو جزياتهم لما سالفوا تمسك نبرة إن بمسادة قويسة اعتكاف النبي بلو ملك عليه الصلاة والسلام أيضا نبرة ስለዚህ ለቢድዓ እጅ በጣም የቀረበ ነው ቢድዓ ሙሉ ላይ ራሱን በጣም ያጠራጥረኛል ይላሉ ሼኹ ኢብኑ ዑሰይሚን ረሂመሁላሁ ተዓላ አንድ ሰው ከቤቱ ሆን ብሎ መስጊድ ገብቶ ኢዕቲካፍ ለይቶ መቀመጡ ከረመዳን ውጭ ባሉ ቀናቶችም ይቻላል ለምን ዑመር ኢብኑ ኸጣብ ረዲየላሁ ዐንሁ ከረመዳን ውጭ ባለ ቀን ውስጥ ስለተቀመጡ ማለት ነው አሊያ ሱናው የተገኘው በረመዳን በአመት አንድ ጊዜ መጨረሻዎቹ አስሮቹ ቀናቶች ላይ ነው አማ መስጊድ ለተለያየ ዒባዳ ገብቶ ከዛ የተወሰነ ቆይታ ሲያደርግ ኢዕቲካፍ መነየት ይሄ ቢድዓ ለመሆኑ በጣም የቀረበ ነው ቢድዓ መሆኑ በጣም ያጠራጥረኝ ይሄ ነው ይላሉ ሼኹ ረሂመሁላሁ ተዓላ ቢድዓ መሆኑ ነው እኔን የሚያጠራጥረኝ በማለት الشيخ ابن عثيمين በዚህ መልክ መልሰዋል ማለት ነው ወደ ርዕሳችን ስንመለስ
እንግዲህ ለይለቱል ቀድር في الاشهر الاواخر من رمضان ነጭ እጅግ በጣም የምትቀርበው ደግሞ ነጠላ ሆኖት ላይ ነው ብለናል وهي الى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى في السبع الاواخر ሰባቱ መጨረሻዎቹ ላይ አቅረቡ እጅግ በጣም ደግሞ የቀረበች ነች እነኚህ ሰባቱ መጨረሻዎቹ ላይ ትከሰታለች ማለታቸው ነው ሰባቶቹ መጨረሻዎቹ ላይ لحديث ابن عمر رضي الله عنهما أن رجالا يهون السوج يهون السوج من أصحاب النبي صلى الله عليه وسلم كنبي عليه الصلاة والسلام بادر بواتوس مالك كنبي عليه الصلاة والسلام بادر بواتوس قولوا بهد ما تشو نعم الله سيأتوا ليلة القدر الله سيأتوا في المنام بهد ما تشو في السبع الأواخرين قريوتو مجرشواتو سباتو تلي ከሀያ ሰባተኛው ማን ከሀያ ሦስተኛው ቀን በኋላ ያሉት ማለት ነው ከሀያ ሦስተኛው በኋላ ያሉት ቀሪዎቹ ሰባቶቹ ማለት ነው እዛ ላይ በህልማቸው አላህ አሳያቸው ከዛ ፈቃለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለነብዩ ዐለይሂ ሰላቱ ወሰለም አናገሯቸው ማለት ነው መልእክተኛው ዐለይሂ ሰላቱ አሏቸው አራ ሩእያኩም የእናንተን ህልማችሁን እኔ አያለሁኝ ቀድ ተዋጡአት يعني ተፈቀት የተስማማች መሆኗን እመለከታለሁኝ አሉ መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም የእናንተን ህልማችሁ ነዓም የተስማማ መሆኑን እመለከታለሁኝ አሉ የአላህ መልእክተኛ ዐለይሂ ሰላቱ ወሰላም ምክንያቱም እነዚህ ሰሃባዎች ሁላቸውም በህልማቸው አይተዋል في السبع الأواخر من رمضان أولها ليلة 23 የመጀመሪያው 27 ማነው 23ኛው ሌሊት ማለት 23ኛው ሌሊት نعم ቀጥሎ እያለ 24ኛው ሌሊት 25ኛው ሌሊት እያለ እስከመጨረሻ ሰባት አሉና በእነኚህ በሰባቶቹ በቀሪዎቹ ሰባቶቹ ላይ ነበር ያዩትና መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም አራ ሩእያኩም ቀድ ተዋጡአት አይ ኢተፈቀት የተስማሙ ሆኖ ህልሞቻቸው የተስማሙ ሆኖ እመለከታለሁና ምን አሉ في السبع الأواخر ሰባት መጨረሻ ላይ ያሉት ሰባቶቹ ላይ አሉ فمن كان متحريها فمن كان يهون متحريها إنني سباتن لريتوش يمفلق سو كان فليتحرها يفلقاتو في مانو فمن كان متحريها أي ليلة القدر مالتنا ليلة القدر مفلق يلبت يوناكال ليلة القدر متحريها مالت أي ليلة القدر مالتنا ليلة القدر مفلق يلبت يونا سوالو فليتحرى يفلقات في السبع الأواخر مجرشواتو سباتو لي يفلقات من የሚጀምረው ምንድነው ከ23ኛው ሌሊት ጀምሮ ማለት ከ23ኛው ሌሊት ጀምሮ እስከ መጨረሻ ያሉት ሌሊቶች እጅግ በጣም አቅረብ ነች የምትከሰትባቸው ሌሊቶች ሊሆኑ ይችላሉ ማለት ነው متفق عليه ولمسلم ده مسلم زغبا عنه عند مسلم زغبا عبد الله بن عمر مالتنا ان النبي صلى الله عليه وسلم قال التمسوها قال فلقوات ليله القدر فلقوات في العشر الاواخرين مجرشواتو عشرة ليل يعني ليله القدر مالتنا فان ضعف احدكم اللي شو كما تاكلاتو اجي بطام كدكمنا او عجز وين كتسانو فلا يغلبن ذم الشنف يلبتم على السبع البواكي قريوتشو سباتو لي مشنف يلبسنا عندنا نعم رمضان أسرتن انكرهوا بعبادة إياه سلفة ليلة القدر مكتاتل عن لبات مفلق عن لبتها لكن فإن ضعف أحدكم كما كاكلاتوا عن سوك لك منا أو عجز وين كتسانو إلا ما قد مالتنا فلا يغلبن مشنف يلبتنا انكرنا هنا لبت مشكلة اللبتم على السبع البواقي من رمضان كرمضان قريوتو سباتو تلي بتلي انكر مالتا اللبت مبركات اللبت مالتاቸው ከ23ኛው ሌሊት ጀምሮ እስከ መጨረሻው ድረስ ማለታቸው نعم እንግዲህ ሱብሃንአላህ አቅረቡ ይሄ ነው ለሚለው መረጃ አቀረቡ ማለት ነው طيب وأقرب أوتار السبع الأواخر دقمو كمجرش عليك هلو كسباتوتو كاناتوت لريتوش مالتنو اجيك بطام قرب يهونو لريت القدر يمسك كسسبت يهونو مالت وأقرب أوتار السبع
الأواخر أوتار مالت نتلا قطروش مالتنا نتلا قطروشو مجرشواتو سباتوشو مالت نتلا قطروشو مجرشواتو سباتوشو لاي هيا سوستنياو لليت أي نعم كناتم يمتجمرو كهيا سوستنياو سلونا يمتجمرو مالتنا كهيا سوستنياو سباتوشو لليتوش كهيا سوستنياو جمرو سلونا مالتنا يعني أولها ليلة 23 هيا سوستنياو لليت نونا هيا سوستنياو لليت هيا مستنياو لليت هيا سباتنياو لليت هيا زتنياو لليت مالتنا وأقرب أوتار السبع الأواخر كسباتوشو لريتوشو مجرشا لا يعني نتلا قطروشو سدمو بطن الليلة القدر تكستبتالش تبلو يمي تاسو እጅግ በጣም ተስፋ የሚደረገው ቅርቡ ليلة 27 هيا سباتنياو لليت هيا سباتنياو لليت ዛሬ لليت ማለት ነው ዛሬ لليت ማለት ነው طيب لحديث أبي بن كعب رضي الله عنه أبي بن كعب يتناجرت يصل له هنا حديث لنا أنه قال أبي بن كعب منالو والله قال بجت من الله لا أعلم أني أو قال له والله بلا والله لا أعلم أي ليلة هي الصلاة ليلة القدر يتنيا عند ونج أني بجت يسم مية النجار له أو قتل له والله لا أعلم أي ليلة هي الليلة التي أمرنا رسول الله صلى الله عليه وسلم ملك عليه الصلاة والسلام يعززني ونسو لليس بقيامها قماتشو عبادة يسلفاتشو يسرع عبادة يسرعشو أسلفات بلو يعوان لليس هي ليلة 27 هيا سباتنيوا لليس نتشي كانوا سايون هيا سباتنيوا لليس ከቀን ደግሞ የሚቀድመው ሌሊቱ ነው 27ኛዋ ሌሊት ናት አውቃታለሁ ጠንቅቄ በማለት በመሐላን የተናገሩት ማለት ነው والله لا اعلم اي ليله هي الليله التي امرنا رسول الله صلى الله عليه وسلم بقيامها هي ليله 27 رواه مسلم كما مسلم يዘገቡት ማለት ነው ስለዚህ መጨረሻ ላይ ካሉት ነጥላ ከሆኑት ቁጥሮች እጅግ በጣም ተስፋ የሚደረግባት የሆነችው ማለት ነው እጅግ በጣም ተስፋ የሚደረግባት የሆነችው ሰባተኛዋ ማነው 27ኛዋ ሌሊት ነች ማለት 27ኛዋ ሌሊት ነች ነው على كل حال سبحان الله ليلة القدر በተመለከተ የተለያየ የሆነ ሐሳብ አለ حتى كثير علماءዎች ليلة القدر በዚህ ሌሊት ነው የምትከሰተው በዚህ ሌሊት ነው የምትከሰተው በሚለው ረገድ أوصلها إلى 40 قولا 40 ንግግር አላቸው ዑለማዎች እስከ 40 ድረስ አድርሰውታል سبحان الله እስከ 40 ያደረሱ ዑለማዎች አሉ اختلف العلماء فيها على 40 قولا مع أن رمضان 30 يوما رمضان 30 ቀን ሆኖ እያለ رمضان 30 ቀን ሆኖ እያለ ወይም 29 ቀን ሆኖ እያለ وليلة القدر ليلة القدر ደግሞ تكون في 10 فقط رمضان መጨረሻዎቹ 10ዎቹ ላይ እንደምትሆን እየታወቀ ومع ذلك ግን يوجد 40 قول للعلماء العلماء 40 ንግግር አለ سبحان الله العظيم وهذا من العجائب እጅግ በጣም የሚያስገርም ነገር ማለት ነው እጅግ በጣም የሚያስገርም ነገር ማለት ነው رمضان 30 ቀን ሆኖ እያለ እንደገና ሌሊት ቀን ደግሞ መጨረሻዎቹ 10ዎቹ ላይ ውስጥ እንደምትከሰት እየታወቀ ዑለማዎች ግን ሌሊት ቀድር የምትከሰትበትን በተመለከተ 40 ንግግር አላቸው كما طلب في ساعة إجابة يوم الجمعة على أكثر من 40 قولا جمعة كان الله دعاء يمكبل باب يونس كان الله ياتشنم الله يمكبل باب ساعة بتملكته كاربا نعم ንግግር በላይ ዑለማዎች ተናግረዋል ማለት ነው ጁምዓ ቀን አንዱ በዚህ ሰዓት ነው ይላል አንዱ በዚህ ሰዓት አንዱ በዚህ ሰዓት ነው የሚለው ማለት ነው ومع هذا الاختلاف فإن يوم الجمعة كله بال 12 ساعة يا جمعة قالوا يا جمعة 12 ساعة 12 ساعة ነው ያለ ዑለማዎች ግን ተቀባይነት ዱዓ ተቀባይነት የሚያገኝባት ሰዓት በተመለከተ ከአርባ በላይ ሱብሃንአላህ ተናግረዋል ማለት ነው ከአርባ ንግግር በላይ
علماء تناقون على كل حال أقرب أوتار السبع الأواخر ها سبات سنونتي لمن أبي بن كعب والله لا أعلم أي ليلة هي الليلة التي أمرنا رسول الله صلى الله عليه وسلم بقيامها هي ليلة 27 بلون قدبوا مالتنا ها سبات سنوان ليلة السلالة مالتنا ولا تقتصر على شيء أتليم ليلة القدر أتليم بليلة معينة في جميع الأعوام أمت بمت أقطر باند ليلة وشاية متقدم إلى الشمس لمثالي بزندرو أمت 27ኛው ሌሊት ሆነ ከሆነ በቀጣዩ 27ኛው በቀጣዩ 27ኛው በቀጣዩ 27 አይባል ወይም በዘንድሮ ዓመት 21ኛው ላይ ሆነ ከሆነ በቀጣዩ 21ኛው አይባልም ولا تختص ليلة القدر بليلة معينة يتقدمت ورث ليلة مرة في جميع الأعوام بأمة كل مرة نعم يتقدمت أتونمنا بل تنتكروا يلقنم ترما مدالج فتكون تهونالج في عام عند النوام لي ليلة 27 مثلا هذا اليوم الذي تليت هونالج عند النوام مالتنا وفي عام آخر بل اليوم أمت تكمل إلى اليوم رمضان سمتا ليلة 25 هيا أمستنياو الذي تليت هونالج مالتنا عنده تنقل ترجع تنتقل ترما مدالج إنجي باندال اللي تشاري يمتقدم أيضا لشمنو باندال اللي تشاري يمتقدم أيضا لشمنو تبعا لمشيئة الله يا الله المشيئة في الله قلت يمتكتل ستوننا وحكمته يا الله سبحانه وتعالى يمتكتل ستون تنقل هذا قال لك ترما مدالج ويدل على ذلك لازم يعمل كتل قوله صلى الله عليه وسلم قد أي ملكنا عليه الصلاة والسلام ليقراتشو إيهن إنه يعمل كتلنا يمي تكمو مالتنا يا الله ملكنا عليه الصلاة والسلام من بلوان التمسوها ليلة القدر فلقواتها ليلة القدر فلقواتها ملكنا عليه الصلاة والسلام في تاسعة زيت أن يتلي تبقى قريب هنوت زيت أن يتلي فلقواتها أي نعم في تاسعة تبقى يعني أن يكون قد بقي من الشهر 9 ليال ملكا لا ورو ليال رمضان ليال زيتين كناتوج إنكروا يعني أي ليلة 21 ملكا ها عندنا وليلة ملكا ها عندنا وليلة تجبا رمضان ليال زيتين ليلتوج كرالو ملكا التمسوها في تاسعة زيتين يوتوس تبقى النزال زيتين يوتو قريهون رمضان ليال يقرهون زيتين يوتو بالوالنا في سابعة بسبعة قناتوج ليلتوج تبقى يميقروا يهونوا بالوالد يعني وهي ليلة 23 هيا توستنياو ليلة مالتنا مكنياتهم رمضان ليالك سبعة قناتوج يميقروا هيا توستنياو ليلة يهون مالتنا في خامسة أمستنيوم لا بالوالد تبقى قريب يهونوا أمستوت لا بالوالد إيه وهي ليلة 25 هيا سبعة ما هيا مستنياو ليلة مالتنا ስለዚህ ተነቁል ታደርጋለች ረመዳን ሊያልቅ 9 ቀናቶች ሲቀሩ ፈልጓት ብለዋል 21ኛው ትጀምራለች ማለት ነው 7 ብለዋል نعم ከ23ኛው ጀምሮ ማለት ነው 5 ብለዋል ከ25 ጀምሮ ማለት ነው رواه البخاري امام البخاري يذكره قال في فتح الباري فتح الباري ابن حجر فتح الباري ላይ ምን ይላሉ ارجح الاقوال ከንግግሮች ሁሉ አመዛኙ ተቀባይነት ያለው አናሷ في وتر نتلاوت لاي مهونا من العشر الأخير رمضان مجرشوات وأسروتو نتلاوت لاي مهونا وأن أسوارمون تنتقلوا ترمى مدالتي باندو بشالي يتقدمت عيدة لتما باندو بشالي يتقدمت عيدة لتما وقد أخذ الله سبحانه الله عز وجل دبك علمها وقتوان دبقوان على العباد بباروتو لي رحمة بهم لنسو يأذن الله توسي ولا باروتو الله لباروتو يأذن الله توسي يا ليلة القدر الأوقات دبك أمالتنا لمن الله يأذن الله توكتب على ليكثر عملهم يميسروا سراء يبزع الله توزن ليكثر عملهم يميسروا سراء يبزع الله توزن في طلبها الصان بمفلق رقد يميسروا السراء الصان بمفلق مكنات يميسروا سراء يبزع الله توزن مالتنا في تلك الليالي بنيا لليتوتوس الفاضلة تلك درجة ولا تلتوتوس
بالصلاة صلاة المسجد والذكر ذكر ومذكر والدعاء دعاء ومدرج مالته فيزدادوا يجمرنا يكرزن قربة من الله ولا الله متقراربا وثوابا كالله أجر ماغنيتين يجمرنا يكرزن مالته بتتاوق نرو حياتات النيو ليلة بتشانك تبلو بيبال بز بتشا مالته حياتات النيو بتشانك سوات يميتبقوت مالته هاي عندنيو هاي ولتنيو هاي سولوس هاي رات هاي ميس هاي سدس زمينونا هاي سبات النيو كمالته هاي سمنت هاي زمين كزوالا زميت يتوتال مالته ነገር ግን መጨረሻዎቹ አስሮቹ ላይ አፈላልጓት መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ተደበቀች ማለት ነው ስለዚህ እሷን ለማግኘት ሲሉ አስሮቹን ሁሉ ኢባዳ በመስራት ስለሚያሳልፏቸው አላህ ያዘነላቸው ሲሆን ነው ስለሆነ ነው የደበቃት ማለት فيزداد قربة من الله وثوابا وأخفاها الله دبقت اختبارا لفتنا ملك لهم باروتون يمفتناتو سيهون الله عز وجل أيضا تكماري ليتبين بذلك بزنا قلت ونزن من كان يهونا جادا مرنا يهونا مالتنا مرنا يهونا في طلبها الصان بمفلق رقد مرنا يهونا نعم عندهم حريصا قلت له يهونا عليها ليلة القدر بما جنيت لاي قلت له مرنا يهونا قلت ونزل ممن كان كهونو سو كسلانا سانف كهونو سو مالتنا كسلان كهونو سانف كهونو سونا متهاونا جدا لش كهونو يا مرنا يهونونا انكارا يهونو قلت له يهونو ليتو عندي تبترو عندي ودم لما أدركنا الله يدبك أسمال أي نعم إيه قبل انكارا يهونو الصن بما جنيت رجل هلنا قلت له يهونو نعم በኢባዳ ያሳልፋቸዋል ሁሉንም ለሊቶች ማለት ነው ይሄ ከስላን የሆነው ደግሞ ናን ይተዋቸዋል ማለት ነገር ግን ብትታወቅ ኑሮ ይሄ ከስላን የሚባለው ያችን ለሊቷን እንደምን ብሎ ተጠናክሮ ህይወት ያደርጋች ነበር ማለት ነው አላህ ግን ደበቃት ጠንካራ የሆነው ከስላን ሰነፍና ግድለሽ ከሆነው ለይቶ ለማውጣት فإن من حرص على شيء ባንድ ነገር ላይ ጉጉት ያደረበት የሆነ ሰው ጉጉት ያደረበት የሆነ ሰው على شيء አንድ ነገር ለማግኘት جد ይታገላል في طلبه ያን ነገር በማፈላለግ ረገድ ይታገላል وهنا عليه بس ላይ ገር ይሆንለታል التعب ድካም ሁሉ ገር ይሆንለታል ማለት ለድካም ለሚደከው ድካም ለሚያገኘው تعب ድካም ግምት አይሰጥም ማለት ነው ለምን አንድ ነገር ማሳካት አለብኝ ብሎ ኃይለኛ ጉጉት ያደረበት የሆነ ሰው فإن من حرص على شيء باندي نقول لاي هيدنيا قبوت يادربت ونسو مالت جد يتهجلال في طلبه أن نقر ومفلق رقد وهانا يعني سهل عليه التعب دكامه له قرنا قلال يهول اللسان مالت في سبيل الوصول إليه يعني يفلق ونقر لاي لا ما يدرس سيد هلو نقر قرنا قلال يهول اللسان والظفر به يعني من نقر نعم سكيت أما لما أدرك ظفر مالت فوز والنيل مالت فوزنا والنيل سكيت أما لما هون يعني نقر لما قنيت إذا نقر لا لمدرس يالو تعبوش يالو وتأوردوش ديكاموش اللو بس لاي قاري هون اللسان وربما يظهر الله علمها الله سبحانه وتعالى يا ليلة القدر أوقات قلت أن يدرك بيتم أقاد آمين نوري كلا وربما يظهر الله علمها يليلة القدر أوقات قلت إن يدرك بيتم أقاد آمين لبعض العباد لا كفل باروت مالتنا الله سبحانه وتعالى قلت إن يدرك بيتم أقاد آمين علنا كباروت الله سبحانه وتعالى لكفلوت ليلة القدر قلت إن يدرك بيتم أقاد آمين علنا لبعض العباد بأمارات وعلامات بأمارات بتلايو ملياوتنا وعلامات ملكتوت يراها يملكتها المرء يهنا ملكت أنا يعني ملكت بمايت ليلة القدر الله قلت ما درك لسه زاري ليلة القدر نو بلو اندل ملائكة ولا مدر يوردوا بات نقرأ له يتوسنوا بات لا ليسنت بلو يمرد دابت يونا ملكت يمياسايو الله سبحانه وتعالى نو
كما رأى النبي صلى الله عليه وسلم ملكنا عليه الصلاة والسلام نعم عند أيها اللمرس علامتها ملكتان أخبر النبي صلى الله عليه وسلم بعلامات تلك الليلة نعم يزاكين لليس ملكت تناقوا لنا ملكنا عليه الصلاة والسلام ملك يعني في هذه السنة عشر الآخر لا يكونوا يلا ملكنا عليه الصلاة والسلام بهل ما تواجه الله أساياته الله سبحانه وتعالى يساياته ملكته من النوم أنه يسجد سجود سيادرق أساياته بهل ما تواجه في صبيحتها ليلة القدر نقاط لي فجر في متى مالتنا فيما إن سجود سيادرق في صبيحتها ليلة القدر لليتو هنو مالتنا فات فجر لي في ماء وهنا وإن انتق عليه سجود سيادرقوا الله أساياته مالتنا كذب فنزل المطر زناب زنب في تلك الليلة بذات ليلتوس زناب زنب سبحان الله بهل ما تؤيو بذات ليلت بهل ما تؤيو من النوم فجر في ماء وهنا انتق عليه سجود سيادرق الله يميل مالت كذب ليلت زناب زنب في تلك الليلة بذات ليلتوس مازو الله ما أساياته مالتنا فسجد ملكنا وكذب سجود أدرقوا في صلاة الصبح صبح صلاة الليل سجود أدرقوا في ماء وهلينا وطين شيك عليه ملك سبحان الله يعني قد أخبر النبي صلى الله عليه وسلم بعلامة تلك الليلة وهذه السنة من رؤية رآها النبي صلى الله عليه وسلم في هذه السنة يعني من رؤية رآها النبي صلى الله عليه وسلم بهل ما تكو أي سو تناجروا ملك أني داري ليلة القدر لما هونو ملكة الله أسايتونيال اسم ملكته من دنو الصا كالك بوالا مكنياتهم ليلة القدر آي كتلك جمرو جوهز كمي قدر السلوانة حتى مطلع الفجر سلوانة الصا كالك بوالا فجر سي فجر وهنا تيك علي سجود إنما درق الله أسايتونيال ملكته يزاري وليس الصا مهمان يمياساي بلو تناقرون ورؤيا الأنبياء ينبيات هل مدقمو حق أونتنا وهي أنه يسجد في ماء وطين إيك علينا وهلي سجد ما درقاتشو إندت لو إيك أنه وهلي سجد هذا رجل ملكنا ولمنه لأنه سال سقف المسجد ينبي عليه الصلاة والسلام يمسجداته الآراء ثلاثة سمرة وسقفه يومئذ من جريد النخل بوقت النبي عليه الصلاة والسلام يمسجداته الآراء كيزنبابا يتمر جلد سلنبرة كنزل سلنبرة مالتنا بتمرنا بزنبابا كنزل سلنبرة طارو يلبسه زناب سيزن بيفرستان مالتنا يعني لليتون زناب زنبنا طوات سجر سيادرقو كيكانا وحلا يادرقو مسجوس كيكا مسجوس وحلا مالتنا الزرعي ملكني عليه الصلاة والسلام تجد يادرقو بتمرتنا صحاباوች የጭቃውና የውሃውን አሰር ፋና النبي عليه الصلاة والسلام جنبار ላይ እንመለከት ነበር ብለዋል ተረጋገጠ በቃ አሁን ዛሬ ያለፈው ሌሊት ليلة القدر ነው የሚለው ተረጋገጠ ማለት ነው وتحققت رؤية النبي صلى الله عليه وسلم يملكنيው ህልማቸውም በዚያው ተረጋገጠ ነው ለሰሃባዎች መጀመሪያ አውርተዋቸው ነበር በዛው ባወሩት መልክ ተከሰተ ማለት ነው ሱብሃንአላህ ስለዚህ አላህ عز وجل ለባሮቹ ግልጽ ያደርጋል የተለያየ ምልክትን በማሳየት ليلة القدر ዛሬ እንደተከሰተ ያሳያል አማ በገጠሩ ክፍል የሚደረገው ምንም አይነት መረጃ የሌለው ኹራፋት ነገር ነው አንዳንዶቹ የሆነ ሲምዘገዘጋ ይሁዛር ይላል ውጭ ላይ ቁጭልና ማለት ነው ጨረቃ ኮኮ ነገር ሲምዘገዘግ ሲያይ እየው ለለተ ቀድር ዛሬ አየሁኝ ይላል ግማሹ ሶላት እየሰገድኩ አየሁ ይላል ሱብሃንአላህ የሚታይ ነገር እኮ አይደለም አላህ ሱብሃነሁ ወተዓላ ነገሮችን ሁሉ የሚወስንባት የሆነች ሌሊት ነች የተባለው ግን ምልክቶች አሏት ያን ጊዜ ራሱ ፀሐይ ስትወጣ ጨረሯ ራሱ ይቀየራል በሐዲስ የጸደቁ የሆኑ ምልክቶች አሉ እንጂ ليلة القدر ማለት ሌሊት ነች ትልቅ ደረጃ ያላት የሆነች ሌሊት ነች ነገር ሁሉ የሚወሰኑባት የሆነች መላእክቶች ወደ ምድር የሚወርዱባት የሆነች ሌሊት ነች ግን እቺ ሌሊት ዛሬ ሌሊት መሆኗን ወይም ደግሞ ነገ መሆኗን ከነገ ወዲያ መሆኗን የሚገልጹ የሆኑ ምልክቶችን አላህ ለባሮቹ ግልጽ ሊያደርግላቸው ይችላል ለነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ግልጽ እንዳደረገላቸው ሁሉ ማለት
إخواني وندموشي إلى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى ليلة القدر يفتح فيها الباب برج يا الله بر كفت مدرج بات ليلة ليلة القدر يفتح فيها الباب طيق الله سبحانه وتعالى يا الله بر كفت من بات ليلة ويقرب فيها الأحباب يا الله ودادوج نعم ودا الله إمي قرب بات إمي قربوا يمدرج بات ليلة ويقرب فيها بذيك ليلة وسط اللي قربوا يمدرج بات ناس الأحباب يا الله ودادوج ويسمع الخطاب نقدروج الله دام تسمي الناس يمياغن بات يهونج ليلة نقدر الله دام تسمي الناس يمياغن بات يهونج ليلة ويرد الجواب مرسم يميتثبت يميملسبت يهونج ليلة نعم تناقر الله لازال نقدره مرس يميتثبت يهونج ليلة مرس تاغني على الله نطيقه الله نعويه يوم مرس ويسمع الخطاب ويرد الجواب ويكتب يميتثبت يهونج ليلة للعاملين فيها بذيك ليلة وسرى لميترو سوج عظيم الأجر تلق يهون من دام يميتثبتنا يميتكتبت يهونج ليلة ليلة القدر نعم خير أدي وطام بدرجة بلد يهونج من 1000 شهر كان لي شهر ك83 عامات مرة فاجتهدوا طرح تدربوا رحمكم الله يزلاتهن في طلبها اتشللت بمفلق رقد تقل أدرقوا تاقلوا فهذا إيه أوان الطلب الله يمت أي قبت يهونا وقت نونا فهذا إيه أوان الطلب أوان مالت جيزي مالت الله نعم يتلاجوا قد وشاتون يمتاوى قبت جيزي نونا واحذروا تتنككوا من الغفلة كما الزناقات تتنككوا الزناقوا زنقوش أتهنوا أتتاللوا ففي الغفلة بما الزناقات وسط العطب دمار صفات النام فساد بكرة ويالونا عندي سو من الزناقات كابزا عطب هلاك نو يمتاو فساد نو يمتاو يبلت لبو يبكلال نعم هيوة الله يبناشل دينو يبناشل دنياهم يبناشل مالكم احذروا من الغفلة كما زنقات ستنتقوا ففي الغفلة بما زنقات وسط العطب هلاك إصاة لنا ميزنا ذاتو شلتين النتي أتسقى هنا سو جدا ليش هنا سو ميكتلوا طفاتنا هنا تولى العمر في سهو وفي لهو وفي خسر فيا ضيعة ما أنفقت في الأيام من عمري وما لي في الذي ضيعت من عمري من عذري فما أغفلنا عن واجبات الحمد والشكر أما قد خصنا الله بشهر أيما شهر بشهر أنزل الرحمن فيه أشرف الذكر وهل يشبهه شهر وفيه ليلة القدر فكم من خبر صح بما فيها من الخير روينا الثقات أنها تطلب في الوجر فطوبى لامرئ يطلبها في هذه العشر ففيها تنزل الأملاك بالأنوار والبر وقد قال سلام هي حتى مطلع الفجر ألا فادخروها إنها من أنفس الذخر فكم من معفك فيها من النار ولا يضري الله أكبر كولا العمر يهوت زمناتشن تتون زورا تتون هدا مالتنا يهوت جزياتشن ادمياتشن يهوت زمناتشن تولى تتون هدا تتون شش مالتنا في سهو إنيا بمزناقات وسطنا بمرسات وسط يتزفقن هنا إيال لمالت تولى العمر هذا ارمياتشن هاي عمت ينبروا 3 عمت مولوا 3 ينبروا 4 ينبروا 5 10 ينبروا ودوها خلاص يهيو الثمرات هذا في سهو إنيا سهو مزناقاتنا مرسات وسط يتزفقن هنا إيال
وفي لهو بتلاقي قواتنا قلدوس يتزفقن هنا نياله وفي خسر بكسارة مس يتزفقن هنا نياله أدمياتين هيدا يهود زمراتين هيدا نعم طلون هيدا عليك جزياتين مالتنا دون لا يتتعفتشلن لمزقات يرطلنا لنو أدمياتين هيدا مالتنا فيا ضيعة ما أنفقت ويكسارا يا وطاهوت في الأيام بالغت قناتوت من عمري كأدمي مالك كأدمين بالغت قناتوت اللي وطا يادركوت ويكسارا ويصفات مالك سبحان الله عندي سو هاي أمد 3 أمد سينور إيه ያለፈ የሆነው ጊዜ ካልተጠቀመበት እጅግ በጣም ያበሳጨውና ናም ሊያናድደው የሚገባ ነው ማለት ነው ያለምንም ፋኢዳ ያለፈ ጊዜ ስለሆነ ማለት ነው فيا ضيعة ما أنفقت يا وطاሁት ወይ ኪሳራ في أيام ባለፉት ቀናቶች من عمري ከእድሜ ያለፈው ማለት ነው ወይ ኪሳራዬ እያለ እየተበሳጨ ማለት ነው وما لي لني يلنيم في الذي ضيعت من عمري كأدمي زبية يا باتكنكوت يهونون بتمنكته لني يلنيم من عمري من ما ينت بقي مكنيات يللي يجون له بقي مكنيات له وما لي لني يلنيم في الذي بزا ضيعت يا طفاوت بونو يا باتكنكوت بونو من عمري كأدمي من عمري من ما ينت بقي مكنيات يلنيم فما أغفلنا من زنقو أدرجن عن واجبات الحمد والشكر كحمدنا كشكر واجباتك اللهم مسكن اللهم ودس قدساتችን ሆኖ ያለ ይሄንን ዋጅብ ነገር ተግባራዊ ከማድረግ ምን የዘነጋን አደረገን أما قد خصنا الله سبحانه وتعالى إننا علينا من بشهر بور أيما شهري تلك الزبط يالله بهنا ور إننا النبي عليه الصلاة والسلام الأمة ليس على درجة منه لمن الله أننا مسجنهم لمن انزل قالن فما أغفلنا عن واجبات الحمد والشكر أما قد خصنا الله بشهر أيما شهر بشهر بور الله لينا أنزل الرحمن أذاك ذاتنا وردبت بونا فيه بزوروس أشرف الذكر كذكرة له الجبتان يتلاقى هنا القرآن المالك الجبتان يتلاقى هنا القرآن يا وردبت بهنا ور إن الله كلمة أمة وشي كف على درجة من علينا منه لمن إنه ينن واجبات الحمد والشكر من نزلقه لمن الله أننا مسجنهم ينتقى سنة وهل يشبهه شهر لمعنوه ليلة كلمة وراتوس عن ور يمي مثلوا الله يهن ور يا رمضان ور قرآن ور ربتن ليلة وراتوس مساسلتن أي مساسلتن وفيه بذ وروس ليلة القدر يمتجنبت هنا إيالك فكم من خبر صح سنت الناس خبر نو صحيح ونمر النبي عليه الصلاة والسلام حديث ملك فكم من خبر سنت ورينو سنت حديث نو صحفي كلنا هنا بما فيها بوسط يعلم بتملك من نجار من الخير ملكام نجار من نجار ونمر ليلة القدر بدون نجاروت بدون ملكام نجاروت እንዳሉ የሚናገር የሆኑ በርካታ ሐዲሶች ሶሂህ ሐዲሶች ተገኝተዋል ሩዊና ለኛ ዘገባ ደርሶናል አንቲቃፊን ታማኝ ከሆኑ ሰዎች ዘገባ ሐዲስ ደርሶናል የነብዩ አለይሂ ሰላም ሐዲስ أنها ليلة القدر تطلب እንደምትፈለግ ፊል ዊትሪ ነጠላ በሆኑት አስሮቹ ቀናቶች መጨረሻ አሉት አስሮቹ ቀናቶች ላይ ማለት فطوبى لامرئ يطلبها في هذه العشر فطوبى ترغاغتلت لامرئ لمسو يطلبها ليلة القدر يمفلق له في هذه العشر بنمي مترشا ላይ በሚገኙት አስሩ ቀናቶች ውስጥ ማለት ነው طوبى ጀነት ውስጥ ያለ ዛፍ ነው ተብሏል ጡባ ማለት ወይም በርካታ መልካም ነገር ማለት ራሱ ጡባ ጀነትን ተብሎ ተርጉሟል ጡባ ተረጋገጠለት لمن إلا أن يسوي يطلبها ليلة القدر يمفلق هنا عبادة يسرى في هذه العشر بنني باصرة قناتوت سبحان الله إثنائي ما يتكمن بروتين بما طوارت عبادة بمسرى الله بمجزات
እየፈል እነኝ ለይለቱል ቀድርን የሚያፈላልጉ ነው እነኝን 10 ቀናቶች በዒባዳ ያሳለፈ ይሆነ ففيها በእነኚህ በ10 ቀናቶች ውስጥ أو ففيها بليلة القدر وسط معلش ففيها بليلة القدر وسط تنزل الأملاك ملائكة وجه يوردان بليلة القدر وسط ففيها نعم أي ليلة القدر مالتنا بليلة القدر وسط تنزل يوردان الأملاك ملائكة وجه يوردان ملائكة وجه يوردان بالأنوار والبر የተለያዩ አንዋሮችን ብርሃኖችን ይዘው የተለያዩ ነዓም ብርሃን ነገሮችን ግልጽ የሚያደርጉ ብርሃኖችንና ይዘው ወልብሪ በጎ መልካም ነገርን ይዘው ይወርዳሉ ሰላምን ያዘለች ሰላም የሚሰንፍባት የሆነች ግልጽ የሆነች ለሊት ስለሆነች አንዋር የተለያዩ አንዋሮችን ይዘው ወልብሪ በጎ ነገርን ይዘው ይወርዳሉ መላእክቶች በሌሊቱል ቀድር ወቀድ ቃለ በርግጥ الله ብሏል ነው ሰላም የሰፈነባት ሌሊት ናት ብሏል ይሄ እርሷ እቺ ሌሊት ሰላም የሰፈነባት ሌሊት ነች ብሏል حتى مطلع الفجر وه እስከሚቀድ ድረስ ማለት ነው አላ አዋጅ ፈተኺሩሃ እቺ ሌሊት ነዓም መልካም ስራ በመስራት ድልብ አድልቡባት አላ ፈተኺሩሃ ለህይወታችሁ ነዓም መልካም ስራ በመስራት ለመጨረሻው ዓለም ድልብ የሚሆን መልካም ስራ አስቡባት ድልብ አድልቡባት ይቺ ሌሊት እንዳታመልጣችሁ ብዙ ኸይር ነገር ያዘለች ነች ስራ በመስራት ድልብ አድልቡባት ማለታቸው فادخروها الا فادخروها انها ارصا من انفس الذخر نعم كذخر ሁሉ ከድልብ ሁሉ እጅ በጣም ውድ የሆነች ነችና አድልዋት እንዳትሸወዱ ኸይር ስራ በመስራት ድልብ አድልቡ አብዙበት መልካም ስራ በማብዛት ድልብ አስቀምጡ ለአኺራችሁ የሚጠቅማችሁ ማለታቸው ነው አላ ተደخሩها انها من انفس الذخر نعم ذخرات ድልማት ከሚደለቡ ነገሮች ሁሉ እጅግ በጣም ውድ የሆነች ነችና አድልቡባት فكم من معتق فيها من النار ولا يدري فكم ست الناس انتسون ያለው من معتق سبحان الله نقا يملكك هنا فيها بليلة القدر وسط من النار كسات نقا يملكك كسات نقا يميوطا سنتنا ያለው ولا يدري يما ያውቅ ሲሆን الله كسات نقا የለቀቀው መሆኑን የማያውቅ ሆኖ ያለ ከሳት ነቃ የሚለቀቅ የሆነ ስንት ሰው ነው አላህ ከነሳ አደገና ማለት በለይለተ القدر نعم በሚገባ መልክ መስፈርቱን አሟልቶ ዒባዳ የሰራ نعم ያደረ የሆነ ሰው ከሳት ነጣ ከሚለቀቁት ይሆናል መሟላት ያለባቸው መስፈርቶችን እስካሟላ ድረስ ማለት ነው فكم معتد فيها بليلة القدر ውስጥ ስንትና ስንት ነው ነጣ የሚለቀቀው ከሳት ማለት ነው ከሳት ነጣ የሚለቀቀው من النار ከሳት ነጣ የሚለቀቀው ስንትና ስንት ሰው ነው ولا يدري ከሳት አላህ ነጣ ያወጣው መሆኑን የማያውቅ ሲሆን ማለት ነው አላህ በለይለة القدر ከሳት ነጣ እንደሚወጣ አታውቅም ማለት ነው ነገር ግን በርካታ ሰው አላህ ነጣ ያወጣዋል መስፈርቱን ያሟላ ሆኖ ከተገኘ اللهم اجعلنا ممن صام الشهر الى الشيخ رحمه الله تعالى الله ወይ አድርገን ممن صام الشهر رمضان ወሩን ከሚጾሙ ሰዎች አድርገን وادرك ليله القدرንም ከሚያገኙ ሰዎች አድርገን وفاز ስኬታማ ከሚሆኑ ሰዎች አድርገን بالثواب الجزيل الاجر ማለት وفاز ስኬታማ ከሆነ ሰው አድርገን بالثواب የተለያዩ ትሩፋቶችን ከአላህ በማግኘት بالثواب الجزيل በርካታ የሆኑ الاجر በርካታ የሆኑ ምንዳዎችን በማግኘት ثواب ከአላህ የሚከፈለው ክፍያ ስኬታማ ከሚሆኑ ሰዎች አድርገን اللهم اجعلنا الله ሆይ አድርገን من السابقين الى الخيرات በመልካም ነገር ላይ ቀዳሚ ከሆኑ ሰዎች አድርገን ይላሉ ሼኹ اللهم اجعلنا من السابقين الى الخيرات በመልካም ነገር ላይ ቀዳሚ ከሆኑ ሰዎች አድርገን الهاربين عن المنكرات ከመጥፎ ነገር የሚሸሹና ከመጥፎ ነገር የሚበረግጉ ከሆኑ ሰዎችም አድርገን ይላሉ الله سبحانه وتعالى በመፍራት ወደ ኸይር ነገር ከሚሽቀዳደሙ نعم በኸይር ነገር ላይ ከሚወዳደሩት እንዲሁም الهاربين عن المنكرات ከሙንከራት መጥፎ ከሆነ ነገር የሚበረግጉና የሚሸሹ ከሆኑት አድርገን
الآمنين في الغرفات بجنة وسط بتلايو غرفات بتلايو كلاسوች ውስጥ በሰላም በጸጥታ የሚኖሩ ከሆኑ ሰዎችም አድርገን الامنين በጸጥታ በሰላም ከሚኖሩት አድርገን في الغرفات بتلايو غرفات كلاسوች ውስጥ ጀነት ውስጥ مع الذين كنزا ጋር انعمت عليهم انت ያጠቃቀምካቸው ከሆኑት ባሮች ጋር وقيتهم السيئات መጥፎ ነገር ከመስራት የጠበቃቸው ከሆኑት ባሮች ጋር በጀነት ውስጥ በተለያዩ غرفاتዎች ላይ በጸጥታ በሰላም ከሚኖሩት ባሮች አቀላቅለን ደብልቀን ነው وقيتهم السيئات اللهم أعذنا من مضلات الفتن وجنبنا الفواحش ما ظهر منها وما بطن اللهم الله أعذنا سبقا من مضلات الفتن من مضلات الفتن يملون يعني من إضافة صفة إلى الموصوف الآن يعني من الفتن المضلات من الفتن المضلات الله أعذنا سبقا من الفتن كتلايو فتنا وتسبقا المضلات أطمامي كهونو فتنا وتسبقا سوچن يمياطمو سوچن تيكلنياون منجد اندلقو كميادرغو فتناوچ انت تسبقا المضلات الفتن يبالو هي الفتن التي تصيب الناس فتنحرف بهم عن سواء السبيل وتصده عن الصراط المستقيم المضلات الفتن يبالو አጥማሚ ከሆኑ ፈተናዎች አላህ እንዲጠብቀን ጧት ማታ መጠየቅ አለብን እነኚህ አጥማሚ የሆኑ ፈተናዎች ብሎ ማለት አንድም ሰው ላይ የሚደርሱ ፈተናዎች ናቸው ትክክለኛውን መንገድ እንዲለቅ የሚያደርጉ ፈተናዎች ማለት ነው ትክክለኛውን መንገድ እንዲለቅ የሚያደርጉ ቀጥተኛ ከሆነው ጎዳና ላይ የሚያግዱት የሆኑ አቋማቢስ እንዲሆን የሚያደርጉ ግደለሽ እንዲሆን ልቡ ሙተሐይር እንዲሆን نعم እንዲፍረከረክ የሚያደርጉ የሆኑ ፈተናዎች አንድ ሰው ቀጥተኛ ከሆነው ጎዳና አንሰዋ السبيل ትክክለኛ ከሆነው ጎዳናና عن الصراط المستقيم ቀጥተኛ ከሆነው ጎዳና እንዳፈገፍግና እንዳፈነግጥ የሚያደርጉ ፈተናዎች ሙቢላት الفتن ይባላሉ ማለት ነው ከነኛ አላህ እንዲጠብቀን በርካታ ሰዎች ከትክክለኛው ጎዳና ሲንሸራተቱ ተመለከታለህ የተለያዩ ፈተናዎች ማለት ነው የሚረጩ የሆኑ ሹብሃዎች የሚረጩ የሆኑ نعم ማደናገሪያዎች ለሰዎች ልቦና እጅግ በጣም አደጋዎች ናቸውና መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ይሄን ነገር ተናግረዋል ሙቢላት الفتن አላህ እንዲጠብቀን አላህ Subhanahu Wa Ta'ala መማፀን እንዳለብን ማለት ነው الشيخ ابن عثيمين من قالوا اللهم أعذنا من مضلات الفتن سوتشن يمياطمو كهونو فتناوچ طبقني قالوا ማለት طبقن سوتشن يمياطمو كهونو فتناوچ طبقن በማለት الله سبحانه وتعالى ተማጸኑት ማለት ነው وجنبنا አርቀን الفواحش የተለያዩ ጸያፍ ነገሮችንም አርቀን ከጸያፍ ነገሮች የምንርቅ ደጋግ ባሪያዎች አድርገን ما ظهر منها እነዚህ ጸያፍ ነገሮች ግልጽ የሆኑ ወበጠነ ድብቅ ስውር ከሆኑ ጸያፍ ነገሮችም አንተ አርቀን اللهم اللهم ارزقنا الله لجسن شكر نعمتك ያንተን ጸጋ ማመስገንን በተመለከተ ለግሰና ያንተን የምትውልልን ጸጋ የምትለግስልን ጸጋ አመስጋኞች አድርገን وحسن عبادتك أنت بامار ملكم مجزاتنا مملكن لجسلن وجعلنا أدرجا من أهل طاعتك وولايتك أنت كم تعذذ سوت أدرجا أنت قاتمتا أنت بمتفلقوا ملكو كم تعذذ سوت أدرجا وولايتك من أهل ولايتك كأنت لانت ولادك ونسوت أدرجا وآتنا لجسا في الدنيا بقربة عالم مسلم لجسا حسنة ملكام نجارن لجسا بقربة عالم ملكام نجارن لجسا بقربة عالم ملكام كل النجار يكاتس مالسا كل النجار يكاتس بقربة عالم ملكام نجارن كل لجسا وفي الآخرة بمترشايو عالم مسلم لجمو حسنة ملكام نجارن لجسا
وقنا طبقا عذاب النار كأسات قطاتم أنت طبقا واغفر لنا لن مهرته لجسلن ولوالدينا لأولادوቻችንም ولجميع المسلمين بأتقال المسلمين كله برحمتك بأذنته يا أرحم الراحمين كأذان كله يبل أذان يونكو جتاتين الله وي وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد